بنجاہی سرکار ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کچے ءَ کمی کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 15 کلدار 39 پیسہ ءُ ڈیزل ءَ 7 کلدار 88 پیسہ فی لیٹر ارزان کتگ۔ آئل اینڈ گیس ریگولیٹری اتھارٹی ءَ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ منظوری ءَ پد پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی ءِ جار جتگ۔ اے بابت ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا پیٹرول ءِ نہاد ءَ 15 کلدار 39 پیسہ، چوشکہ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 7 کلدار 88 پیسہ کمی بوتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ وزرائے ہمراہ پریس کانفرنس کتگ۔ سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ زمیندار اسمبلی ءِ ڈن ءَ زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی ءِ نیام ءَ زمیندار ءَ قانون وتی دستاں نہ زرتگ۔ سر وزیر ءِ گوشگ اِنت کہ یک ماہ ءِ نیام ءَ ٹیوب ویلز شمسی ءِ سرا سر کنگ بنت۔ یک ماہ ءَ داں زمینداراں 6 کلاک لین دئیگ بیت۔ کوئٹہ ءَ ایس ایس ڈی سی ءِ نیمگ ءَ چہ شہری ءَ را داتگیں ناجائز ءُ گیش بلانی ہلاف ءَ زہرشانی کنگ بوتگ۔ مظاہرینانی گوشگ اِنت کہ مئے آمدن ہچو نہ اِنت، ہمیچو اے بل را دئیگ ءَ اَنت۔ یا تو دزی ءُ ڈونگی بکنیں، اگاں ناں گڑا وتکشی ءِ سرا مجبور بہ بیں۔ صحبت پور ءَ دہکان کار تکاسر ءَ ارزانیں نہاد ءَ گندیم ءِ بہا کنگ ءَ لاچار اَنت۔ پاسکو سینٹر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ دہکان کار جنجالانی آماچ اَنت۔ دمگی بیاپاری ءَ 3000 ءَ چہ کم 2800 ءِ گندیم زرت ءُ زیر بندات کتگ۔ دہکان کاراں سر وزیر بلوچستان ءَ چہ نوٹس زورگ ءِ دزبندی کتگ۔ صحبت پور ءِ سرجمیں ضلع ءِ تحصیل پینوس، سنہڑی، مانچی پور، سب تحصیل سعید کان، تحصیل ہردین ءُ فرید آباد ءِ دمگ ءَ گندیم ءِ پیداوار دمگ اَنت۔ محکمہ ورد ءُ وراک ءِ نااہلی ءِ سبب ءَ دہکان کار چہ گندیم زورگ ءُ ارزانی ادارکی ءَ جعفر آباد ءَ ہم بے یار ءُ مددگار اَنت۔ راولپنڈی ءِ ناشرکاری ءِ گرودار ءِ آمید گس ءَ سر وزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور ءِ 9 مئی ءِ یک دگہ مقدمہ ءِ ضمانت منظور کتگ۔ ناشرکاری ءِ گرودار ءِ آمید گس ءِ جج ءَ درخواست ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ علی امین گنڈا پور ءُ دگہ ملزمان ءِ نیمگ ءَ چہ ایڈووکیٹ ملک محمد فیصل آمید گس ءَ پیش بوتگ۔ آمید گس ءَ علی امین گنڈا پور ءِ ہلاف ءَ تھانہ سول لائن ءِ درج مقدمہ ءِ ضمانت منظور کتگ۔ راولپنڈی ءِ ایڈیشنل سیشن آمید گس ءَ پیسرگیں کمشنر راولپنڈی ءَ لیاقت چٹہ ءِ ہلاف الس گچینکاری 2024 ءَ گوچلی ءِ بہتام ءِ معاملہ ءِ سرا مقدمہ درج کنگ ءِ دزبندی رد کنان ءَ ایڈیشنل سیشن جج حاکم خان ءَ محفوظ فیصلہ گوش داشتگ۔ آمید گسی فیصلہ ءِ ردا لیاقت چٹہ ءِ ہلاف ءَ محکمانہ ءُ الیکشن کمیشن ءِ انکوائری برجاہ اِنت۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ 9 مئی ءِ درگت ءَ بانی پی ٹی I ءِ بریت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ بانی پی ٹی I ءِ ہلاف ءَ تھانہ شہزاد ٹاؤن ءَ درج کیس گوشدارگ بوتگ۔ بانی پی ٹی I ءِ نیمگ ءَ چہ وکیل نعیم حیدر پنجوتہ، آمنہ علی ءُ سردار مصروف آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ وکیل ءِ گوشگ اِنت کہ بانی پی ٹی I ءِ ہلاف ءَ مقدمہ مجاز افسراں درج نہ کتگ۔ مارچ ءِ ماہ ءَ 2 درسد ءَ گوں ملک ءِ مزنیں صنعتی پیداوار یکشل ءَ چارمی ماہ ءَ چہ ودی بوگ ءَ اِنت۔ اگست ءَ پد ایل ایس جی انڈیکس ءَ گیشتریں مثبت بوتگ، ایشی ءَ پیش یکشل ءَ یک ماہے ءَ مزنیں صنعت ءِ پیداوار کمی ریکارڈ بوتگ۔ فیصل آباد ءَ تحفظ آئین تحریک ءِ راہشون صاحبزادہ حامد رضا، محمود خان اچکزئی، لطیف کھوسو ءُ دگہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ فارم 47 ءِ تہا مردم ناجائز پگار زورگ ءَ اَنت۔ 8 فروری ءَ لس گچینکاری ءَ بانی پی ٹی I ءِ گل سوبمند بوتگ۔ ما نواز شریف ءُ درستیں گل ءِ سروکاں گوشیں کہ اقتدار ءَ یلہ بکناں۔ مہلوک ءِ گچین کتگیں گل ءِ اقتدار ءِ حق اِنت۔ آہاں گوشتگ کہ 190 ملین پاؤنڈ کیس ءَ ہچ جرم ثابت نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیرزئی ءَ چیریں ادارہانی اہلکارانی آمید گس آیگ ءِ سرا پابندی جتگ۔ پولیس اہلکارانی گوشگ اِنت کہ آمید گس ءِ فرمان اِنت کہ چیریں ادارہاں ہوار مردم کمرہ آمید گس ءَ داخل بئیگ ءِ اجازت نیست اِنت۔ کمرہ آمید گس ءِ ڈن ءَ اوشتاتگیں پولیس اہلکار ایشی ءِ تصدیق کتگ۔ آیوکیں مالی سال ءِ واستہ لین ءِ بنیادی ٹیرف 5 کلدار فی یونٹ گیش بوگ ءِ گمان اِنت۔ سنٹرل پاور پرچیزنگ ایجنسی آیوکیں مالی سال ءِ واستہ لین ءِ بہا زورگ ءِ نہاد ءِ تعین ءِ واستہ نیپرا ءَ درخواست جم کتگ۔ درخواست ءَ آیوکیں مالی سال ءِ واستہ لین ءِ بہا زورگ ءِ تخمینہ 3580 کلدار داں بوت کنت۔ بیاپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیاپاری ءِ بندات مثبت بوتگ۔ جمعرات ءِ سہب ءَ بیاپاری ءِ نیام ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 366 پوائنٹس ءِ گیشی بوتگ۔ گیشی ءَ پد بینچ مارک انڈیکس ءِ 75,000 ءِ حد بحال بوتگ۔ ملک ءِ جدائیں شہراں آیوکیں 25 روچ ءِ نیام ءَ ہیٹ ویو آہگ ءِ خطرہ ایں۔ این ڈی ایم اے ءِ ردا اولی ہیٹ ویو ءِ خطرہ سندھ ءِ عمرکوٹ، تھرپارکر، ٹنڈو اللہ یار، مٹیاری، سانگڑ، جبکہ پنجاب ءِ بہاولپور اور رحیم یار خان ایں۔ این ڈی ایم اے ءِ گوشگ ایں کہ 15 ءَ چہ 30 مئی ءِ نیام ءَ اے دمگ ءَ درجہ حرارت 40 ڈگری دست سر بیت کنت، جبکہ ہیٹ ویو ءِ پہلا اسپیل 2 ءَ چہ 3 روچ داں برجاہ بیت کنت۔ کاہوج ءُ دڑو میرپور خاص ءِ راجدپتر ءِ یک بہر ءُ یک پجارے، اودا بدھ مذہب ءَ چہ سیادی داروکیں راجہ کاہو ءِ راج بوتگ۔ یونیورسٹی آف ٹیکنالوجی خضدار سب کیمپس تربت ءَ ماڈلز ءُ پینٹنگ ایگزیبیشن پروگرام ءِ برجم دارگ بوتگ۔ نودربراں جدائیں پینٹنگز ءُ ماڈلز ءِ آرٹس نمائش ءِ واستہ ایر کتگاں۔ وتی آرٹ ءِ وسیلہ ءَ سوسائٹی ءِ جوڑ بوگ ءِ چاگرد ءَ وانگ ءُ زانگ ءِ ارزشت، بینکاری ءَ ہوار پولیس ءِ کرد درشان کنگ بوتگ۔